حنزيدو نشوفوا لو دوزيام كونديدا ياسر فرحي صاحب شركه طبعا فيغيت. يتفضل معنا من فضلك. السلام عليكم، معكم ياسر. اليوم غادي نقدم لكم فيريت. فيريت هي عباره عن خدمه سحابيه اللي تقدم لك الايدنتيتي از سيرفيس، يعني تكون عندك ايدنتيتي ديجيتال اللي تستخدمها في المعاملات تاعك الالكترونيه سواء الماليه او الاداريه. قبل ما نبدا غادي نعرف لكم بالتيم اللي يتكون من 3 طلبه باسيوني بار لانفورماتيك اي لو فريلانس. كفريلانسرز سبوتينا دي بروبليم في الاي كوميرس في الجيري، منها لي ترانزاكسيون ماهمش 100% الكترونيك، توجور كاين هذاك الكوتي تاع البابراس. زوجة ضعف الانفراستركتور تاع لي ويب مارشون اللي يوتيليزو اولد اوثنتيكيشن. والثالثه كثره انتحال الشخصيه والنصب الثلاثي واللي يعانوا منها بزاف الاي سيلرز والفريلانسر، وهذه عن تجربه. هذا المشكل هو اللي خلى الاي كوميرس في لاجيري متاخر، ونجموا نحلوه كي نبداو نخمو بالكونسيبت تاع ايدونتيتي ديجيتال. يعني اليوزر يكري كونت في فيريت ويدير ايدونتيتي ديجيتال اللي تخليه اللي عنده اكسس تاع كاع لي سيرفيس تاع لي سيت اللي دايرين فيريت كوسيله لتسجيل الدخول والاوثنتيكيشن. بطبيعه الحال فيريت تيتيليزي ملتي فاكتور اوثنتيكيشن باش اوثنتيفي وتفيريفي لي اليوزرز. وثاني نخدموا بالانتيليجنس ارتيفيسيال من اجل التوثيق ايمج بروسيس دوكيمنت بروسيسينغ اند اسيستد ايمج بيكتشر كيما الار ام زد. الفريلانسرز والاي كوميرسرز هما اللي يعانوا بزاف من عمليات نصب الثلاثي، هذه اللي خلت فيريت تقدم لهم حل لهذا المشكل الكبير. كيفاش؟ غادي الكليون يوصله ليان وين يصور روسيت بايمون وليدونتيتي تاعه، والفريلانسر هو اللي غادي يفيريفي لي دوكيومون تاع الكليون with his own eyes. الفاليو تاع فيريت هي انها غادي تكون فيرست اي دي بروفايدر في نورث افريكا. غادي تكون عندك ديجيتال اي دي ايدونتيتي ديجيتال مره واحده وين تقد تيدونتيفي روحك ومام تسيني دي كونطرا. ثالثا انه غادي لي ويب مارشون ماشي شرط يكونوا دي انفورماتيسيان، حنا نمدوا لهم الاي بي اي لتسجيل الدخول، والسيكوريتي تاع لي دوكيمون تاع لي كليون تاعهم غادي تكون علينا حنايا. الرابعه هي غادي نموتيفو الفريلانسرز والاي كوميرسرز باش يحلوا سجل تجاري ويزاولوا النشاط تاعهم بطريقه قانونيه باش يستفادوا من لي سيرفيس تاع فيريت. في الماركت قبل نحكوا على الماركت، اخر احصائيات تاع سيب دي زاد هي انه كاين 101 ويب مارشون عندهم لوتوريزاسيون باش يستعملوا سي اي بي في البايمون. هاد ال 101 داروا 650 ترانزاكسيون في شهر ماي وحده، 650 الف ترانزاكسيون باكثر من 700 مليار سنتيم جزائري، هذه في شهر ماي. هذه اللي خلتنا نسيبلو اولا الفريلانسرز اللي يتعاملوا مع لي كليون تاعهم في لي ريزو سوسيو وندمجوهم في مجال التجاره الالكترونيه. البيت تاعنا هو انه كاع الناس في ليكو سيستم هذا تكون عندهم ديجيتال اي دي ويستفادوا من السيرفيسز تاع فيريت. باختصار فيريت غادي دير سينجل ساين اون، ملتي فاكتور اوثنتيكيشن، ايدونتيتي اند اكونت مانجمنت و اي بي اي مانجمنت. شكرا. شكرا ياسر. C'était rapide, donc j'ouvre aussi le débat concernant les jurys تاعنا. Président. Merci d'avoir respecté le temps. Vous en êtes où au niveau du développement? À quelle étape vous êtes? رانا في البروتوتيب وين ديجا بدينا مع سوسيتي تاع ليفريزون وين رانا ايدونتيفو في لي كليون تاعه ولقينا بوزيتيف رياكشنز مع لي كليون ومام مع العميل تاعنا في البروتوتيب. Faut juste l'allumer, monsieur, s'il vous plaît. C'est bon.
Je reviens juste par rapport à l'utilisation de l'application. C'est bien de digitaliser l'identité, c'est bien de partir sur de l'identité digitale, du KYC digital. C'est à la pointe actuellement de la technologie, c'est ce que demande le marché actuellement. Maintenant, moi, mon petit souci que j'ai aujourd'hui, c'est par rapport à la transposition de votre solution par rapport au marché algérien. Ma question, elle est très simple. Vous me parlez des web marchands. Nous avons 101 web marchands qui ont réalisé 600 000 opérations. Un web marchand, je ne vois pas pourquoi il utiliserait cette application, parce qu'il est protégé lorsqu'il va être réglé par la CIB, il est protégé par les règles d'utilisation de la CIB, de la carte magnétique. Donc, le besoin en termes de sécurisation de l'identité, il est où? Je crois que l'utilisation, elle est très intéressante, mais dans d'autres domaines de prédilection et pas celui du web marchand, hein, à mon avis. Bien sûr. نورمالمون على حسب ما فهمت الويب مارشون كي غادي شنو هو البيت تاعه كي يوتيليزي فيريت الاولى غادي يكون لي دوكيومون تاع لي كليون تاعه سيكوريزي ثانيا غادي تكون ليوتيليزاسيون تاع السيرفيس سهله بزاف وين غادي ديريكت يتعامل مع لي كليون تاعه وحنا نكونوا ثيرد بارتي يعني غادي ايفيتي الاحتيال والنصب الثلاثي في الاي بيمنت. هذا هو اكبر بروبليم في مع لي ويب مارشون. مع فيريت. Parce qu'aujourd'hui, je vous explique, c'est très simple. Moi, je vais me connecter à un site de web marchand. Exemple, je vais me connecter, disons à Cash Assurance, supposons que Cash Assurance sont web marchand. Je vais supposer ça. Je paye, je règle par carte. Il va me demander mon numéro de carte, mon code, etc., etc. Je vais recevoir mon SMS pour le code OTP. J'introduis mon SMS et l'opération, elle est faite. Le risque pour moi, pour Cash Assurance Web Marchand, il est où? Il est réglé, il est payé. Moi, ma transaction est faite et c'est la sécurité du système de paiement algérien qui garantit que tout est fait dans la règle aujourd'hui. Aujourd'hui, on n'a pas de problème par rapport à ça en Algérie. S'il vous plaît. ماشي غير سيكوريتي كوتي سيكوريتي حنا كجزائريين ماناش نوتيليزو مودرن اوثنتيكيشن ماهاش كاع التعاملات فيها ديجيتاليزاسيون ميم في البايمون حنا كجزائريين كاش يعني ما نديروش الثقه في الاي بايمنت وميم لي بروسيدور باش تخدم بالسي اي بي والاخر ما كاش حاجه موتيفيه باش يخدم بالسي اي بي. Merci Yassir, barakallahu fik, نتمنى التوفيق justement.